Le sujet تاع اليوم ça fait longtemps ما درتش فيديو c'est le sujet تاع صلاة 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 بالعربية elle a été traduite parce que ça posait beaucoup de problèmes pour les gens اللي يتبعوا القرآن par rapport الناس اللي يتبعوا الحديث bien que le hadith ne parle pas vraiment بالصلاة il décrit pas exactement واش راهو الناس راهم يديروا. Salat a été traduite en français comme étant prière. Prière. Prière en réalité, la prière que tu vois en pratique, c'est dua. تدعي. Il y a la prière. Donc, Rabbi, il يجيب الدعوات. Ce dua. Il répond aux prières. Lorsqu'il est en train de prier Dieu, je prie Dieu de me rendre riche, de me rendre intelligent. Ça, c'est une prière. ماشي صلاة. صلاة c'est حاجة أخرى. صلاة parce que la manière واش راني مانيش نخمم زعما سي با نوفو باسكو بزاف الناس كاين بزاف الناس ils ont commencé à réfléchir. À un certain moment, ils ont commencé à se demander exactement le Coran هذا كيفاش وعلاش jusqu'à présent on n'arrive pas à le comprendre vraiment, le saisir d'une certaine manière correcte. وعلاش كاين بزاف c'est d'une manière simple, c'est-à-dire الناس هذو راهم يتبعوا في القرآن كاع رانا نتبعوا في القرآن ورا المسلمين والحديث ومنا وعلاش عايشين غير لا ميزير. اسكو سي اون بونيسيون اسكو هي ما كاش منها باسكو في لا رياليتي كي واحد يقرا قرآن ما يفهم والو كاين حاجه تفهمها باللي وكان تتبع الطريق المستقيم تعيش انتيك. alors واش رانا نشوفو حنايا رانا نشوفو باللي ما كانش منها هذه الناس راهم زعما يلعبوها كوم كوا راهم يتبعوا الطريق المستقيم راهي خاري عليهم راهم عايشين دون لا ميزير توتال وهذه كاع باسكو اون رياليتي ما فهمناش لو ميساج فريمون تاع لو كورون. هذه بور سو اللي زعما يزاكسبت لو كورون كوم ايتون اون ريفيلاسيون دو ديو مانيش نهضر على الناس اللي ما يامنوش هادو الناس اللي امنوا. وانا جو بونس بور سكي كونسيرن الصلاة باسكو الصلاة هادية كي تشوف زعما لي هادوما الاركان لي 5 بيلي حنا نقولهم بيلي ils ont été traduits en piliers. Donc, les 5 piliers. Premièrement, rokn, arkan, c'est pas des piliers. وحنا على بالنا بصح نريبيتيوها on la répète à chaque fois كلي ما كان والو. فهمت كيفاش؟ هي pilier c'est أعمدة أعمدة. D'accord? Un pilier أعمدة. Alors que ركن أركان من ركن ماشي بيلي. و بريميرمون اسكو في القرآن تلقى باللي كاين هذا لو تيرم ركن من الأركان ولا الأركان الإسلام ما كانش سيتي اون ديدكسيون. الثانية اللي كي تقرا القرآن الذين آمنوا وعملوا الصالحات الذين آمنوا وعملوا الصالحات الذين كيفاش يقول لك في القرآن يقول لك الذين آمنوا بالله واليوم الآخر c'est-à-dire ils croient en Dieu ils croient au jour dernier c'est-à-dire le jour de يوم الدين le jour de la rétribution le jour وين ترجع الصرف. هادو الناس هادوما اللي آمنوا بهذا سي دي musulmans مسلمين quel que soit وهادوما باسكو revenons à un point important باسكو واحد آمن ماشي هضره برك باسكو هي سي ان كومبورتمون لو كتآمن بلي Dieu existe وتآمن بلي كاين ان jour du jugement est-ce que tu vas te comporter comme un criminel? Tu peux pas parce que c'est en contradiction avec la croyance تاعك. Maintenant si on revient au sujet bon قلت لكم بلي لي بيلي هادوما نقدر نديرها dans une autre vidéo ونحكي على فريمون وشنو هما لي بيلي لي vrais piliers sur lesquels
se base l'islam وشنو هو القرآن اللي قلنا. Par exemple نعطيكم juste بعد l'exemple دوكا نقول لكم par exemple نهضر لكم على le sujet de la justice. لازم الإنسان يكون juste envers les autres. Par exemple ما تسرقش، ما تخدعش، ما تكذبش. بون تقدر تقعد سيلونسيو، ما تقدر ما تهدرش، تقول انايا ما نهدرش، بصح tu peux pas dire ما تقدرش tu peux pas donner un faux témoignage. Tu peux dire je maintiens le silence, je ne veux rien dire, mais tu peux pas dire حاجة qui est fausse. Tu donnes un faux témoignage. هذه سي كاش منها. Bon, هادوما كاع les choses ils font que ça concerne une société qui est équilibrée. Et normalement هذه هي في لو موند partout dans le monde هادوما لي règles هادوما sont appliquées ولاو حاجة d'une certaine manière ولا هما على base de la société. هما les piliers تاع الإسلام تاع الصح finalement. Bien que حنايا on s'est concentré avec des piliers اللي ما يستفاد منهم حتى واحد، مام حنا ما نستفادوش منهم. Par exemple كي تصلي اسكو تفيد صاحبك، اسكو tu راك صليت، اسكو ça aide ton voisin، واحد او جيعان اسكو كي راح تصلي اسكو ça va l'aider. صليت با، حنا على بالنا حنا في الحومة عايشين انصامبل، على بالك تشوف ناس بلي كي سون بوفر، الناس على بالك بهم عايشين زعما دون زين بياس راهم غاشي تما خاري عليهم، وانت تروح تصلي وتطلب ربي باش يعاونهم، ولا ميم نتايا ما على بالكش بيتيت ما تطلبش ميم با ربي باش يعاونهم، تطلب تو دوموندي يا ربي اللهم ما صلي على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم. وعلاش هادو سي لي ميساج ديو لي انفايي كوم ميساجي وانت دوموندي لديو باش يعاونهم. Ça n'a pas de sens, ça n'a pas de sens. Vraiment, عبالك الناس كي يكون يصلي ومنا il devient un robot, un perroquet. شغل كيما زعما تقول زعما جندي ولا بوليسي يقول لك انا جو سوي اون تران سولمون دو سويفغ لي زوتر، ما نخممش. وهذا هو واش صاري في لا رياليتي. سي فريمون بيزار. واش لو كاين au fond de la question هذه تاع لا بريير كي نيت بيرسون. كي تشوف زعما الاركان قلت لك الخمسه، الشهاده كيفاش ركن تاع الشهاده، alors que الشهاده في القران معناتها témoignage. donc tu dois être c'est-à-dire لازم تكون تشوف، لازم تكون تما، لازم un témoin لازم يشوف ويسمع. un témoin d'accord. c'est-à-dire لو كان نتايا tu n'es pas présent ما تقدرش تقول انا شاهد. زعما كي تقول جيب زوج شهود، والشهود وشنو هادو سي 200. دونك شهود معناتها سي دي جون كي سون على بالهم شافوك. حنا في الجزائر سي كاع خرطي. باغ اكزومبل تخرج تحب عفسه في لاميري ولا في البلديه ولا في الدائره ولا يقول لك روح تجيب زوج شهود، تخرج برا يقولوا السلام عليكم ساعه خو واش تقدر تشهد معايا، عندك رجعت معاك تقدر تشهد معايا كم كوا ما نخدمش. يقول له وي ماشي مشكل، يقول برك سينياتي تروح تما تشهد ما تعرفوش ميم با، تعرفوش ميم با. وهذا هو. دونك الشهاده هذه ان بينيفيسي بيرسون، ما تفيدك ما تفيد واحد اخرين. اون بلوس ماكش شاهد، ماكش tu n'es pas un témoin que محمد est le messager de Dieu. هذه غير راك تكذب، راك تخرط. tu n'es pas un témoin. tu peux témoigner باللي il existe un seul Dieu une fois que tu as déduit باللي الدنيا هذه ربي اللي خلقها. donc tu peux dire que je témoigne que cette vie, cette terre, tout ceci a été créé par Dieu. Et tu peux dire je témoigne أشهد أن لا إله إلا الله. donc كاين un seul Dieu، ما كاش حاجة واحدة أخرى، ما كاش un autre Dieu à part de Dieu. كاين Dieu حنا بون في العربية ما كاش ماجوسكيل، donc on Dieu en هكذايا majuscule avec des majuscules et Dieu minuscule. le Dieu minuscule تقدر تكتبو en pluriel.
en pluriel, alors que Dieu majuscule تكتبوه seulement en singulier. parce que هادوما Dieu هذا وحده كي يكون Dieu صغير minuscule يكون إله ولا pluriel آلهة. Et Dieu majuscule c'est Allah. Donc ما كاش Allah c'est pas le nom ماشي اسم تاع Dieu. C'est Dieu. Comment dire Dieu en arabe? Allah. Comment dire God en arabe? Allah. Comment dire Deus or Dio mio, Dio en arabe c'est Allah. Comment dire Deus en arabe? Allah. ويعرفها كاع les langues عندهم le concept de Dieu. Bon, le sujet là تاع الصلاة. Ça c'est vidéo numéro 1. Je vais revenir dans une vidéo numéro 2. Parce que maximum أنا عندي واحد 15 minutes en ce moment, donc elle est 11 minutes. Donc هادوما l'idée تاع الصلاة هادية خممت لها باسكو شفت أنا بون نقول لكم سيريوزمون كنت نصلي بيان سور كنت نصلي كوم تو الموند كان يصلي ونروح للجامع نروح صلاة جو me rappelle pas ولا فريمون صح صليت الفجر ما صليتوش جو me rappelle peut-être ولا صليت واحد اون فوا ولا دو فوا في حياتي كاع مي لي زوطر صليتهم داكور à un certain moment شفيت الحاجة انتريسونت واحد باسكو انا قلت باب زوار اليونيفرسيتي تاع باب زوار بصح ما كملتش لي زيتيد تاعي تما رحت ايور باش كملت لي زيتيد درت سبيسياليتي تاعي درتها ايور باسكو على جالي كراف من صراحة المشكل في لي زاني 80 درت لا سبيسياليتي ايور مي هذاك الوقت بالك تكون ايتيديون في لي زاني 80 المشكل الكبير تاعك كاع بون سي ترونسبور بالك بزاف كنا نديرو ستوب ومنا ولا سكن في القبة دونك ملوس كي تطلع من باب زوار تجي لوساندي ملوساندي باش تطلع القبة ميزيرية بون الصباح لازم تنوض بكري باش تلحق تربد التران لي كور يبداو 8h30 دونك لازم تنوض 5h دو ماتان باش تلحق الور باش تلحق الور ويتخرج العشية لي ديرني كور اون جينيرال واحد 5h30 تلحق للدار كلاكي ديجا تلحق باب تلحق لوساندي باش تطلع الطلعة هاديك تاع القبة منا l'un des problèmes كاع اللي كان حنا عندنا سيتي ترونسبور باسكو لي كوس ما كانوش فريمون شغل كيما راهم دوكا ولا وشنو سيتي لو ستوب نديرو اوتو ستوب لو سان ندير اوتو ستوب القبة اوتو ستوب القبة واش يصرا سي واحد خطر واش قال لي على بالك قال لي كون تجينا الدولة كون زعما تجينا دي فري ميزيلمون قال لي كي تكون تمشي بلا ما دير ستوب يحبس واحد يحبس لك يقول لك قال لك اسمع يقول لك وين راك رايح نوصلك هكذا باسكو الاسلام كيفاش وهذا هاديه على ليبوك هاديه شغل سيتي با زعما حاجه وعلاش شفت لها انايا غادي صدق دي زادي 80 شفت لها باسكو ça m'a touché un peu ça m'a touché d'une manière différente هذاك الوقت مي دوكا ça m'a touché d'une autre manière ثاني qui est très intéressant parce que la réalité هذه وهذا هو لو سوجي ça revient le sujet تاع الصلاة que je vais continuer dans la prochaine vidéo تبعوا معايا